ناتكم انترتينمنت. سلام أكلكم نعت عالم كنكم تكتاتلنا زلكم تحتتلت مدب ناتنا شو أمناتكم انترتينمنت قرب سومنا مدب كوينو معربي تزمدب أنا ما كدف ساعية نايلو معنتي عدم تقاشاي كخوب سنة أوهايت أيدن قبر سلاسية ناتكم انترتينمنت سبسكرايب لايك شير بالمقار بيسبنا كونو وسن كرعدا مع استملس سنة عدا حنصاب تخيدا وسن يا وسن حدوك قبس حدوك قسن كسام عزيون بيني زماسن قوتنا خدو تريف الكايو بسن كميدو بعد حن مصاحي ادواي بعد حن مصاحي كمين يرق قنيات مسقل قنيات حدش عمت او ناي بانا شكرينا زخانه ودهون برزداي نيرو او مسقل كمين يرمو ያው ድርብ በዓል ማለት ነው ባና የተወለደሉ ማለት ነው መስቀል ናቱ ባርዝደይ በቅጥ ዓመት በዓል ስለሆነ ብዙ ጊዜ ፍታ መዓልታ ይተከበራሉ صباحية تخبر لا وسامون سمعني أخو إشني الدواي بزح حساب أي فلتأكل مالكوا خبيد ندي بزح سايز فلتأكي بتعم جوز درافي تخي دمساي تخي جن نزوم بوحدة زي فلتو خسوات إذا جرس لاسي منيا يعني لي إذا دمساي إذا جرس لاسي سبحان درف بمدرافي زنبر سوي باشن يوم دافوني يزدرف مالتي بهፃንነት ከትሒዝኪ ጀመርኪ ዝበሃልና ካብ በህፃንነት ክዝነበረ ትዝታታት ናይ ኤደን ገብረስላሴ ከመይ ይርስን እሽተ ያውጋና ማለት ካብ ብቁልዕነተይ ጀሚረ ከምቲ ኩሉ ሰብ ዝብሎ ደርፊ ፎቱ እየ ነይራ ከምዚ በቃ ዝሰማዕኽዎ ደርፊ ንምድራፍ ይሙክር ግን ብዙሕ ግዜ ያው ሰብ ክጥያቕ ተሎ ዶክተር ክኾን ወይ ከምዚ ክኾን ገለ ኢሉ ዝምነዮ ነገራት ኣሎ ኣነ ካብ ሽዑ ጀሚረ ደራፊት ምዃን እየ ይደሊ ነይረ ያው መጀመርያ ትሓስቦ ነገር ምዝራብ እግዚአብሔር እውን የሳኽዕ ኢለ ዝሓስብ እና ኣጋጣሚ ኮይኑ ዋላ እውን ተደረፍኩ ገለ ተበልኹ ናብ ምንታይ ኸይድካ ከምዚ ስራሕ ኣብ ምንታይ ትደልዮ ድሌት ኻስ ሰሪሕ ኻስ ተጎልብቶ ዝብል ነገር ብዙሕ ኣፍልጦ ይነበረንን ግን ኣብቲ ሽዑ ሰዓት ሰርከስ ትግራይ ሰርሓ መሓዙተይ ነይረናኒ ኩሉ ግዜ ድሌተይ ስለ ዝፈልጣ ንምንታይ ሰርከስ መፂኽስ ደርፊ ዘይትሙክሪ ኣብ ዘይትሰርሒ ገለ ኢለናኒ ብናታተን ምድፍፋእ ወይ ድማ ስለ ዝፈልጦ ዝነበራ ናብ ሰርከስ ኸይደ ሰርከስ ክኸተለኹ ብትሽዑ ሰዓት ሜን ግሩፕ ኣሎ ቤሎ ሰገናት ሲድም ኣለው ኣፍቱ ሜን ግሩፕ ነይሩ እዩ ደርፊ ቢገና የተጀመረ ነይሩ ኣብቲ 12 ቀበሌን ሃለይ ሰርከስ ምስ ኸድኹ ኣይ ሕዚ እኳ ደርፊ የለን ግን ድሕሪ ተወሰነ ግዜ ናይ መጀመር ፕላን ኣለና እዩ ምስ በሉኒ እሞ በቃ ዝሓልፈኒ ስለ ዝመሰለኒ ብዙሕ ኣብቲ ሰርከስ ኣብቲ ጂምናስቲክ ምናምን ብዙሕ ኢንተረስት ኣይነበረንን እታ ደርፊ ግን ልክዕ ምስ ተጀመረ ኣብኣ ፀኒሐ ምንታን ናፍታ ሙዚቃ ከኣቲ ሓደ ዓመት ዝኾን ማለት 2-3 ወር ሒዝኾን ሰርከስ ናሰራሕኩ ፀኒሐ ካብኡ ምስ ጀመርኩ ናፍቲ ሰርከስ ኸይደ ፈተና ነይሩ ደርፊ ተፈቲነ ሓሊፈ ግን ታይሎ ያው ከምዚ ሕዚ ርጉድጉድ ምእንታ ኸይንብል ስፖርቲቭ ሰውነት ክህሊ ስለ ዘለዎ ስፖርት ንሰርሕ ነርና ንሓደ ዓመት ዝኾን ሙዚቃን ስፖርትን ይሰርሕ ነይራ ድሕሪ ሓደ ዓመት ግን ናፍቲ ዋና ናፍቲ ኤ ግሩፕ ክትዓቢ ትኽእል እያ ፅቡቕ ድምፂ ኣለዋ ኢሎም እንትን ገይረ ሓሊፈ ናኡ ከምዚ እዩ ነይሩት ኣጀማምራ ማለት እዩ ሕዚ ድማ ኣብዚ ዘለኹ እዩ ሕዚ በፂሕኒ መንገዲ ፅቡቕ እዩ እኒኦ እግዚአብሔር ይመስገን ኤዱ ፈታዊት ዓዳ ርህርህቲ እያ ትበሃሊ ክንደይ ንሓቂ እዩ እንድዒ ኣነ ብጣዕሚ ዓደ ይፈቱ እየ ማለት ዓዱ ዘይፈቱ ኣሎ ኢለ ይሓስብ መንነትኻ መግለፂኻ ንዘለኻዮ ኑሮ
نخلو نجارس عد خايو عدي أنا بتعني زفوت يخون حد جزي أنا عد نجار كسرحت له مدرخ مهلا يزخون نجار مهلا يرسعيه إيموشنال يخون من الوقت بخوم يخون كان عدي فتاوت بهلاون تبهالي خيات رزعة هو مالتي هم تزول كخي عد خات فوت تلخا ناي عد خا مفتاو مجلسي ناي تعد خون بهالك تفعلت لك بهال خان عد خان مفتاي دما على خزل لك خبر مجلسي ليز حسب سو بخومو بهالي عدين يفعلت مالتي وسنت بالألبوم نياتكي زي حتى مخيانا زا وسنت بالألبوم خي أو بزي جمتك يوم قدو إنه بتعم بصبغ هنا من رأيات مريا بمارش باند تواهيلو كلينا حق أيو حق أنت خوين جمع أواخي تعين سمعت فوتير نيرو شو ساعات هو مالت خما ينيرو تو سيدي ريليز كجبرت لهو أبدي سوا أبشراتن غاز لايت يتمرقوا كاو خال ايدما عدي مقله ينيرو تمرقه مقله توليد زعوا كل عديو توم مارش باند دما متعبيتيوم سركسيوم سركس زفريتهم يوم مارش باند تفطرت له انا ونويه نيره سركسيه نيره سلازي حدا نت انا ياو قدمي سلاز مصاخو ناتي البوم سلاز خونه ينبر افت دحريت البوم بزح موياتኛ ተሳቲፉሉ እዩ ካው ድማ ትግርኛ ናብ ዝሕሸ ብርኪ ንምብጻሕ እዩ ና ሁላትና ጻዕሪ ኣብ ሸራተን ከምርቆት ኣለኹ ብናተይ ዓቕሚ ነታ ትግርኛ ዝሕሸ መራርቃን ዝሕሸ ቫልዩ ክወሃውን ስለ ዝሓሰብኩ እየ ኣብ ሸራተን ክምራቕ ገይረ እና ኣብዚ ምስ መጻኹ ድማ ቶም መትዓቢተይ ደቅ ሰርከሰይ ማለት እዩ ሊፋይ ተስፋይ ነይሩ ዳይሬክተርና ኦርጋናይዝ ገበሮ ማርሽ ባንድ ይሃሊ እንመን ይሃሉ ምንም ዝፈልጦ ነገር አይነበረን ሽዑ ሰርፕራይዝ خلأي نفس الصورية نيرة تكاسيت እንደገና አሙላድ ኣብ ገለገለ ረጎድኩ ቀጠንኩ ወይ ንቆልዓ ምሕብሓብ ግዜ ንከይሓልፍ ተኣልበም ክትወጽእ ስለ ዝነበራ ኣነ ኢቭን ነፍሰ ጡር ምዃነይ እስካዕ ዝርስዖ እየ ይንቀሳቐስ ነይረ ዚና ንዓና ግደፍ እዩ ንሕና ኣብዚ ዘሎ ነገር ባዕልና ንውድኦ ኢና ኢሉ ተስፋ እዩ ምስ ፖሊስ ኦርኬስትራ ብምትሕባር ነቲ ኣልበም ክምረቕ ገይሮም which is ነቲ ቋንቋና ነቲ ባህልና ነቲ ትግርኛና ጽቡቕ ነገር ምርኣይ እዩ ብዘጋጣሚ ንኩሎም ብጣዕሚ ከመስግን ዝፈቱ ብጣዕሚ የተሓጒሰ መግለጽ ሲኢነ እንታይ ከም ዝገብር ግራኣቲን ነይሩ ምክንያቱ ከምኡ ይተጸበኹን ግን ከምቲ ዝበልኩ ነቲ ትግርኛ ክብሪ ስለ ዝኾነ ብጣዕሚ ክብሪ ተሰሚዕኒ ብጣዕሚ ብዘጋጣሚ ዝሞ ወስንት ልደርፍኺ ንእሽተይ تعذبتنا تتلنا لما أنت مدرف قال له إيشي وسن كرعدا مع استملس نسنت عدا حنصاب تخيدا وسن يا وسن حدوك قبس حدوك قسن كسامع عزيون بيني زماسن قوتنا خدو تريف الكايو بسنكم يدو يعني لا تعينا نسكن أو كارو أوان زلاك يا كيانا تبنتل زي ما ونا الله كوايه كارسي جميرو بتعمي أو لبي تجارو ذاتي درفيا بزقات أمزي بخام أيات حاسيوا إن من يوم خانيرهم شو حقو سخي قيانا يكات عصرت حدا نير عن 5 عامت نمعل سبن دات شواشبه نيرو انا اب مጨረሻ ሰዓት ያ በርግጥ ዝሓሰብኩዎ ታይኽ ገበር ማለት ብዙሕ ግዜ ናይ 40 ዓመት ኦርጋናይዝ ገበር ሰባት ነይሮም ተመስገኑ ሰሪሕና ነርና ኣነ ነብርሽን ናይ ባዕልኹም ነገር ግጥሚ ዜማ እርሰ በርስኹም ናተሓባበርኩም ن4 ዓመት ነድመቕ ዝብል ንኹሉ አርቲስት ተነጊርዎ በብናይ ባዕልና ስራሕ ሰሪሕና ነርና
أنا 45 كافتنا 4 عامت بزولة مور أورجانايز خونه نجار هي تتصبي نيرة كاب خالقت مالت بعلنا خنسرح يجب عنديو كأود ما خالي نجار كي متز سرح زبل نجار كي متز مسمن 5 سرح سلا زي فلتكو يتصبى نيرة قلت جزينا قربنا مس متز عقدامي بقى أنا مسرح حسيبة ناي سهزر هونيا تا قطمي سقديمو تا قطمي لي خلي قيانا اياتبل كله تقطمو بطعم يدسبل برختنا كيريو زي اسرح الليليو اخلت سلسته معلت زي اكل زي حصير غزي سريح لي انا ناب انتني خد نيرا كواتار سرح نيرني ناقولي خلي لك خمس صباح مت قلت معلت جلاز قندل يخلي شعو ناس سمعيا فتيوت زيما لك مس مت خليتي ناتقعس خاديره ناينغو سامبل اتينا دحر ساعات فاينال اتينا نصبحيته انا مقله مصي زكلك تلخو يكاتيت 11 خلت معلت دين قال قرينا امالتي حتى غزيات بوا እና مصي ناي 3 ساعات سكون أفت سمعتها حاولت خيدنا توسنا شو توسيدنا كأود ما كابت دوكمنت زنابرة وسيدنا ناتنا ياو ديجيتال سكعز خنا ديجيتال ويانا سكعز خنا درس دب ديجيتال بزخنا زين مزور الدوم قلعت سارحنا نتي بزحة أقطع خوينو بتعم دليت مثل زنابرة يمثلني تسبق أبابلو قدم حز زنابرة درفي يمثل مسؤول كدرف كتسمع تلو قلا تمستل لونات خاسمعي تحويسو مور كتسرح عدخا كتسرح نهزوخا كتسرح يزدفافنا تقابلو بتعم تحكيسه دس يلن بزي قاطامزو بتعم كمسكنه كينا ندلي قيا نازل درف درف كلنا مالتي بتعم دس درف سلخنا او نابزو كفر بمال تفلتي سمعيهم لخي خاصه زي هو كفر بزح سبي بزحتنا نايلومي قلعت جنا للعلو عبد جمرتي ارتيستات يدرفلو ان كما يخص تدقفيو دخي ويتقاومي عينت ارتيستي خني ناتكوم انترتينمنت مالت 50-50 مالت كلك تلخو حزي سوق لخا تلعلي لخا اتيخا درف صنع بيلخا نايسب كشن بتسرح نجر دحرسخا بعلخا بناي بعلخا غيرخا تسرح نجر الالخا مدراف بوعلو هيدقفون زقاوم حدا بارت زيو تزدقفو دما حزم مستزلو جنريشن ناو قير بيلو مستوسنه بارتو زسرحو نجر ينعديو كن أنا وزم خلزي كتحلال فوزدلي بتاخ على متن ملء كم موساد ناي وعلاتهم ون كرياتيفيتي توسيخو تزسرحوت زلهم ويا تخونه ناي وعلو سرح يز تزمت صسب خمت ناي قدمس سرح موسيقى انا مسرح بزح دخام زلي يخوني وزح الساعات سلازي تتخايلو ناو على مسرح تسرحو دس يبل الناس يعني انت ناتي زلواني مور كنت لقافي دغه وي تقامت ادو ايتنا اني تبل عميت عمت لهونه زي مالتكي نشتيس تعال لما انت ندار في اختصوي احنا انا خالي نسين ايش ايتنقنقني صاحي قدفني ليتي يحشني تزنبرني حلمي يحشني صاحي قدفني كل تمام صحيح ماشي سقام قاعد لين حزي حنت اي كبكي حنت اوشتي تملسين زين ملسي مالتي فتحتو يعني بتعمي كبيرة يكون أنا أيه كبيرة يكون بتعمي تدنقيو هاجر مراحي بهو زلو زيلن نبت عم تدنقيو ناي درافي تقرني درافي مالتي
እሺ ካብ ዘድንቆም መራሕቲ ብሂወት ዘየላ ጠቅላይ ሚኒስተር ዝነበረ መለስ ዜናዊ ብጣዕሚ የድንቆ እየ ብሂወት ካብ ዘሎ ድማ ዶክተር ደብረፅዮን ብጣዕሚ እየ ዘድንቆ ካብ ደራፊ ድማ ብጣዕሚ ዝፈትዎን ዘድንቆን አርቲስት አብርሃም ገብረመድህን ማለት ናንተን አይኮነ ናን ማን ይልፈትዮ በጣም አድናቂት ዲዮስ ባል ገዝናና አይኮነ ብደርፍ ይሕዝ ካብ ሓዳር ውጪ እዚ ካብ ሓዳር ወፃኢ እወሽ ምስኡ ተተሓዘ ሕቶውን ስነ ጥበባዊ አብርሃም ገብረመድህን በዓል ገዛኺ አቦ ደቀኸን እዩ ክልቲኦም ድማ ኣብ ሓደ ቦታ ኢኹም ዘለኹም ዝና ኣሎ ብጣዕሚ ጥዑም ዝኾኑ ደርፍታቱን ብሓደ ትደርፉ ኢኹም ንከየንቲ ንኩሎም ከየንቲ ዓድና ሃገርና ዘለዉ መርአያ ትኾኑ በዓል ሓዳር ኢኹም እና ንአብርሃም ገብረመድህን ከምዚ ተፍቅርዮ ከም ዝተድንቅዮ ከመይ ትገልጽዮ አብርሃም ገብረመድህን አይ አብረሽን ምግላጽ ከቢድ እዩ ማለት ብጣዕሚ ብዙሓት ኳሊቲታት ኣለዎ ከም ሰብ ከምቲ ዝበልኩ ከም ደራፊ ብጣዕሚ ዝፈትዎ ዘኽብሮ ብሞይኡ ገና ብጣዕሚ ክሰርሕ ዝግባእ ሰብ እዩ ብስምዒቱ ዝነብር ሰብ እዩ ካሊእ ብጣዕሚ ንሰብ ሓልዮት ኣለዎ ርሽ ሓቀኛ እዩ ኣብዚ ኣምሳኺ ኢንተርቪው ተዝገብር እዚኣ ቴለስ እዚኣ ኣይብልን እታ ዝመሰለቶ እዩ ዝነብር ንዕኡ እውን ብጣዕሚ የኽብሮን ይፈትዎን እየና ብኩሉ ነገር እንድዒ ናብርሽን ምግላጽ ይኸብደኒ እዩ መዓረይ ምስኡ ተኣሳሰረ ሕቶ ሕዚ እውን ጓል ንወዲ ትቐርጾ እያ ወይም ደሞ ኣላይቱ ቀራጺቱ እያ እዩ ዝበሃል አብርሃም እውን ክሳብ ሎሚ ካብ ሕዚ ዘሎ ቁኑዕ መንገዱ ኤዱ ቆቃሕ ኮይና ብምስራሕ ምሳየ ብምዃና ኣብ ኩሉ ስለትድግፈኒ እዩ ዝብል አብርሃም ይባሉ እና ናይ አብርሃም ገብረመድህን ዓወት ኤዱ ልዑል ድዩ እጃማ ኢልክ ትሓስቢ እወ ማለት እንታይ እዩ ኣብ ሓዳር ኣብ ሓደ ናብራ ክትነብር ተለኻ ሰብና ናይ ባዕሉ ኳሊቲ ኣሎ እግዚኣብሔር ክፈጥረና ተሎ ኣብ ወዲ ዘየለ ኣብ ጓል ኣሎ ጥንካሬ ክኾን ይኽእል እዩ ኣብ ጓል ዘየለ ድማ ኣብ ወዲ ኣሎ እሱ ክመጋገብ ተሎ እዩ እቲ ናብራ እውን ፅቡቕ ዝኾን ብዙሕ ንሕና እስካዕ ሕዚ ፅቡቕ ዝኸድናሉ ኣብ ምዝርራብን ኣብ ዝተረኣዮ ሰብ ኣብ ምግናሕን ምንም ችግር ስለ ዘይብልና እዩ ፖዘቲቭሊ ኢና ነውግዕ ኣነ ዝተረኣየኒ እዚኣ ይብሎ እሱ ድማ ከማ ኢና ንነብርና ያው ኣነ ይሕግዞ እየ እሱ እውን ብጣዕሚ ይሕግዘኒ ተሓጋጊዝና ኢና ንነብር ብዝብል ተዝኸድ ደስ ይብለኒ እሺ ኢድራይ አብርሃም ገብረመድህን ዝደረፋ ሃመልማሉ ትብል ጥዕምቲ ዜማ ኣላ ንኤዱ ድያ ትደሪፋ ናትኩም ኢንተርቴይመንት ንቆንጆ ትግራዊት ንበቃ ንኤዱ ድያ ትደሪፋ ስለ ዝበሃል እዩ ማለት ኣነ ትግራዊት እንድየ ዝውክል ካልኦት ድማ ቆናጁ ተጋሩ ኣለዋ ንዓኣተን ንሓንቲ ጽብቕቲ ወረጃ ትግራዊቲ እዩ ዝውክል ሕነ ምፍዳይ ፍዳ እዩ ትብል ደርፊ እውን ኣለትኪ እዛ ደርፊሳ ብኸመይ እያ ተሰሪሓ መን እዩ ገጢምዋ ዘይምዋ ነዋ ዜማን ግጥምን ናይ ምስግና ገብረ ሚካኤል እያ ሓሳብ እውን ዝመፀ ብምስጌ እዩ ከምዚ ዓይነት ዳያቶኒክ ነገር ክሰርሕ ይደሊ እየ እሞ ዜማ ስርሐለ ኢለዮ ምስ ግጥማ ገይሮም ፅኢለይ ምንም ተቐነሰታ ነገር የላን ኣጋጣሚ ምሳይ እውን ፅቡቕ ኸይዳ ሰሪሕና እያ ኣሬንጅመንት ኣበጋዝ ይሰርሕዋ ፅቡቕ ገይሩ እሱ እውን ሰሪሕዋ ዜማን ግጥምን ናይ ምስጋና እያ ከመይ እያ ግን ተሰሪሓ ነይራ ማለተይ بكم أنت تسرح بكم يخترعيلك تسرح هذا الفرصة مالتي من تني يقولون أنت خمت زول كخي داتونيك نجاري يزدل نيرة زمناويتيا نجيريو تاجت مين تيلي داري فيا هكذا إيش بانا أبراهام ገብረመድህን
بتعمل شكر زخانة ودخي بخر ودخي ودي 7 عامات شمونت عامات وحز شمونت عامات شامل حز بمسكال يجيرو مسكال بعين مالتي جن ناقة يزخبر له سميعة بزاقات أمزي نبانا مقعد ولد كاننا كولي فوتي هابي بيرثداي جن بتعمل قح مخانو بتعمي جوز سم قل عام نشتو قل عام مخانو سميع اللخو مستعد ميدي خد لازم نقحاتو إلفت حاسبي هو خبيدي أنا خب عدمي إخواني نايبانا رأس بتعمي خبيدي مالتي تحسسوس منهم expect ليت كوريو مستعد مي زي خديو أنحنا عندنا ياو بتيسو زخدو من قدي سابورت نقول هو درفتات نعلو بزح درفتات يفلت لي سميع درفتات بقى درفتات بسنة سرعات يبل هيسيه بجراش زدرف سام دحر بزح سي فوتو يخونو مامي دادي زي كدرف نيرو قليل يطيقنا مالت جانا كشمونت عمتو مالتي أو إنجليزيات قليت إن راب قلا بقى مالت سنافتو زدليو من قدي ياو إنا مرحو كبرات تعذبتنا مس إيدو زلنا تصانيحيت إنما قرأ يزخزلو ناتنا شو أمناتكم انترتينمنت زقرب سومنا مدبيو سبسكرايب لايك شير بمقار أيترسو بزاقات أمزي ناتكم انترتينمنت ناتنا شو إن بانا عوي ستوتا كنت زي كونا جن كوانا زوات استوتا أيو إن بانا بزاقات أمزي هابي بيرثداي بانا أبراهام جونر مدهن لاستوتا زي أسف أفضلنا إدواي شني مخافتك عن فتحة شني بأنوار أحمد الدين أرتيست أنوار أحمد الدين تسأل فوتو يو الشيء بسيط وي بانتي قويتاي تعمي دسول دسيبل ثانك يو يعني اللي تعملنا نسكت حناول دسيبل بأنوار أحمد الدين كفل يدوي ثانك يو يعني اللي أنواري أنوار أحمد الدين البال أرتيست أنوار أحمد الدين سألونيو أوز أرواق زيون زي ما يوصلوا درفي يوصلوا يبزقات أمزي يعني اللي تمام إدو ناوز نورنا دنس ناوز صبق علالنا صبق إذا العلالنا تعمل بس هلا إدو نحلمات نورو دلا تبلي هو مالت حلمي عبي ينيرو كجانا خمس زول كجمرت هلخو أو زخوانة درجة خمس بتصح بكونفيدنسية يزارب نيرة سكحزي بناي هزبي بمحزوتي بفتوتي عايزوخ بموال أوز بتصح هلخو قندما كاوزي بزحشة نتز بينن زفتوانن هزبي بزوح ناي مسرح علامة يزلني بزوح صريحي لا يحسن كن نتصبح تصبق نقر مسرح حزي كزقازي اللي سو نقصالي بزوح حلم لني حلمي خمسة ساعة دما من ميتارتر هاو مسز قاري هير هو هنا معك أخي سجنت بهال حفتة لتكي صبقت حفتي أب سمون مانو كليبونا لا يا أو نيدو تلت على أيا زلتات وري سبع الله خير إشتي حامد سامع خودا سبع الله خدين حكي جوزيا مالت بتعمي دليت اللوا نايدر في دليت اللوا دوم خمت دليتها بزح عيتسرح نمبر ياو انتني أنا تاي أمن مسيلكي كاب جزين أو جزين أنا يوعلو ناي موسيقى كايد اللوا كابي زحشت زي خوينا ترجم يقولوا بري مساي موجود دار زي خونا زحشت مخان بتعمل دسنا ولاني بتعمل دس يلان بتعمل زفات وحفت أيام قصالي مدبات كنت أيو إدواي ما أنت أكيد كنا حتمتن قصالي هو قصالي صراحة يلون حدش صراحة اللوني حزي كليب حدش صراحة يسرح له حدش صراحة لاني السو أو قرواق زي ناب هزبي قربيو خالي دما بزو حدش تسرحتون اللون يوم نا
كدحر حزي بقى مقراص يلن سرح مسرح እዩ ብዙሕ ነገር ኣለና ንሓስቦ ስራሕትታት ኣብ ጽቡቕ ዕላሊና ነርና ኣብ ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ዕላል ኣነ ብቻ ድየ ወይስ ጽቡቕ ዕላል ነይሩ እወ ሕዚ ከም ዓባይ ኣርቲስት ናይ ትግራይ ናይ ኢትዮጵያና ኩሉ ዓባይ ኣርቲስት ናይ ኢኸ ኤደን ገብረስላሴ ድምፃዊት ኤደን ገብረስላሴ ንዞም ንሕዚ ገና ዝወፁ ዘሎ ኣዋልድ ደቂ ኣንስትዮ ድምፃውያን ክኾና ዝደልያ ኣዋልድ እንታይ ዓይነት መልእኽቲ ኣለኪ ብሱር ንኩሉ እንታይ ዓይነት መልእኽቲ ኣለኪ ብመጨረሻ ክትናገሪ ትደሊ መልእኽቲ ትሃሉ ማለት ኣብ ኣርት ማለት ቀሊል ነገር ኣይኮነን ናብ ህዝቢ ኢኻ ትቕርቦ ቅድሚ ኣርቲስት ተባሂልካ ምፅዋዕካ ክትገብሮም ዝግባእ ኣሎ ካብ ስነ ስርዓት ካብ ስነ ስርዓቱ ጀሚርካ ካብቲ ናይቲ ኣርት ባህሪ ጀሚርካ ክትፈልጦ ዝግባእካ መጀመርያ ነቲ ስራሕ ተዝፍለጥ ሕዚ ሓደ ሓደ ክርኢ ተለኹ ገና ሓደ ነገር ሰሪሕካ ልዕሊ እቲ ዝሰራሕካዮ ናይ ምዃን ነገር ኣሎ ቶሎ ኢልካ ናይ ምርካዕ ማለት እዩ ከምኡ ክኾን የብሉን ናብ ህዝቢ ንምፍላጥ ጥራሕ ዘይኮነስ እንታይ ሰሪሐ ይሓልፍ ኣለኹ ካብ ግጥሚ ካብ ዜማ ካብ ስነ ስርዓት ኣከዳድና ካብ ኩሉ ነገር እንታይ እየ ዝገብር ዘለኹ ኢልካ መጀመርያ ንባዕልኻ ብትክክል ድየት ዝተቐበልክዎ ነገር የተሓላልፍ ኣለኹ ፅባሕ ኣነ እውን ተወቃሲት እየ ምክንያቱም ፅቡቕ ነገር እንድሕር ናብ ህዝቢ ዘቕረብኩ በታ ዓቕመይ ዝፈቕዶ ትርጉም የብሉ እዩ ስለዚ ንሕዚ ዝመፁ ኣርቲስት እየ ዝብል ኣነ ቅድሚ ናብቲ ኣርቲስት እየ ወይ ድማ ናብቲ ኣርት ቅድሚ ምእታዮም ብዛዕባ እቲ ኣርት ተዝፈልጡ ንዕኡ ነቲ ስራሕ ንምፍላጥ ብዛዕባ ደርፊ ተኮይኑ ናይ ኣደራርፋ ሜላ እንታይ እዩ ኩሉ ነገር ፈሊጥካ ተዝእተ ፅቡቕ እዩ ዲፕ ዝኾነ ድማ ስራሕ ንምስራሕ ብግጥሚ በገላልፁ እንታይ እየ ዝሰርሕ ዘለኹ ንምፍላጥ ዘይኮነስ ነባሪ ስራሕ ንምስራሕ ተዝፅዕሩ ፅቡቕ እዩ እየ ዝብል እሺ እድዋይ ብጣዕሚ ኢና ነመስግን ግዜ ክሰዊእኺ መፂኺ ኢንተርቪው ክትገብሪ ቃለ መሕተት ክትገብሪ ብሹመይን ብሹም ናትኩም ኢንተርቴይመንት ብጣዕሚ ኢና ነመስግነኪ ኣነ እውን ጋሻኹም ስለ ዝገበርኩም ብጣዕሚ እየ ዘመስግን ይቕኒለይ ክቡራት ተዓዘብትና ምስ ድምፃዊት ኤደን ገብረስላሴ ዝነበረና ምቁር ዕላል ነዚ ይመስል ነይሩ ኣብ ቀፃሊ ሰሙን ምስ ካሊእ ዕዱም ጋሻ እስካብ ንራኸብ ናትኩም ኢንተርቴይመንት ሰብስክራይብ ላይክ ሼር ብምጋር ቤተሰብና ኩኑ Natcom Entertainment